مساء الخير السلام عليكم اليوم حنديرو les substituts grammaticaux le renvoi des pronoms C ou D. Alors نتكلو على ربي بسم الله. Alors les substituts grammaticaux le renvoi des pronoms C ou D. COD هو normalement مفعول به. Pour éviter la répétition باش نتفاداو التكرار عندكم le, la, l'apostrophe ou les. سؤال à qui ou à quoi renvoient les mots soulignés على وعلى واش على من عليه من راهم يعودوا هادو لو لا l'apostrophe et les. Alors اول حاجه لازم نعرفوا le complément d'objet direct. donc حنا راح نديروا هادو les pronoms personnels نسميهم les pronoms personnels COD complément d'objet direct le la les l'apostrophe. alors COD مفعول به باش نلقاوه. Pour trouver le COD, on pose la question qui, que ou quoi après le verbe. Donc, نطرحوا السؤال qui, que ou quoi مور le verbe. Après le verbe باش نلقاو هذا le COD. نعطيلكم مثال بسيط. exemple لازم يكون عندكم verbe plus COD. معناتها ماشي شرط يكون فيرب و سي او دي موراه. يقدر يكون بين سي او دي وبين لو فيرب ان ادجكتيف ولا كلمه واحده اخرى. مي لازم نطرحوا مور لو فيرب كي كو كوا باش نلقاو سي او دي. الوغ لو سي او دي هذا واش يقدر يكون اون شوز شيء نيمبورت كوا ان جروب نومينال ان ميتيي un métier, مهنة, une plante, un animal ou là une personne. D'accord? Exemple. Je mange une pomme. Je mange une pomme. Je mange ou le verbe. Je mange quoi? Je mange quoi? Je mange une pomme. Une pomme هو COD. هكذا ليكيب. donc هنا une pomme راهي مور لو فيرب. donc COD راح يكون مور لو فيرب في هاد لا فراز. alors les pronoms COD نبداو دوكا بالدرس تاعنا اللي يطيح بالبزاف في الباك. راح نشوفوا دي زيكزامبل. راح نشوفوا امثله كثيره كاينين في الباك. خيرت 3 4 امثله ولا 5 امثله تاع لي باك لي جازو مي يطيح بالبزاف على السؤال على لو لا الابوستروف لي. alors نبداو بلي برونون COD. نبداو اول حاجه بلو. لو دائما راح يكون ماسكولين يرومبلاسي كلمه يجي في بلاصه كلمه ولا يعود على كلمه. دائما تكون ماسكولين سينغولير. ماسكولين معناتها مذكر سينغولير معناتها مفرد. نقراو la phrase suivante. Les élèves passeront le bac au mois de septembre cette année. les élèves تلاميذ راح يجوزوا الباك في سبتمبر هذا العام. ils auront plus de temps pour bien le préparer. راح يكون عندهم وقت كتر pour bien le préparer. راح يكون عندهم اكثر وقت باش يبريباريو باش يوجدوا روحهم للباك هذا. alors نطرحوا السؤال. les élèves passeront quoi هاني لقيت لهنايا سي او دي. نعاود نطرح السؤال مع لو برونون سي او دي. plus de temps pour bien préparer. préparer quoi? préparer le bac. راح نبريباريو في هاد لا فراز راح نبريباريو le bac. donc le renvoie au bac. صح باش نكون sûr et certain بليك هذا le complément d'objet direct اللي لقيتو اللي جو بونس انايا صحيح. باش نكون سور اي سيغتان بليك صحيح 100% واش ندير نفيريفي اسكو راهو في الماسكولين سينغولير. ها واش عندي لهنا عندي لو باك لو او كاين قبلو لو دونك راهو ماسكولين. باك فيها اس في الاخر فيها اكس في الاخر ما فيهاش دونك راهو سينغولير. دونك لا ريبونس ديالي راهي صحيحه. دونك نجي هنا نفيريفي لو رونفوا او باك. اسكو باك هذا راهو في ماسكولين سينغولير؟ وي. Ok, donc la réponse est صحيحة. Est-ce que le bac c'est une chose, un métier, un groupe nominal, une plante, un animal, une personne? Oui, ok.
كي طرحت سؤال كي كو كوا لقيت الجواب لقيت الجواب سي بون الوغ لا ريبونس تاعي راهي صحيحه. دونك دائما علاش راني ندير هكذا باش نفيريفي باش نكون سور بليك ما رانيش غلط. دونك لو يرومبلاسي كلمه ماسكولين سينغولي كي جيت نفيريفي باك لقيتها ماسكولين سينغولي معناتها ما رانيش غلط راني 100% صحيح. نروحو دوكا لا ترومبلاسي تجي في بلاص ترومبلاسي كلمه féminin مؤنث singulier مفرد. نقراو لا فراز ونسيو نطبقو. Le peuple a choisi l'indépendance. الشعب خير الاستقلال. Il la voulait car il avait marre du colonisateur. كان حايبها خاطر كره من الاستعمار من المستعمر بلوتو. الو نطرحو السؤال باش نلقاو سي او دي. الو le peuple a choisi quoi avec le verbe mora COD a choisi quoi l'indépendance. Très bien. Donc nous allons نطرحو السؤال هنا il voulait quoi il voulait l'indépendance. هناك شنو رانا حين نكتبو باش نيفيتيو حنا درنا لا باش نيفيتيو تكرار شنو رانا نكتبو il voulait l'indépendance car il avait marre du colonisateur. كنت تشوفوا لهنا باش ما نعاودوش نكتبوا انديبوندونس زوج خطرات رامبلاسيناها بلا ولا دائما تكون قبل لو فيرب لا دائما تكون قبل لا لو ال ابوستروف لي برونون كومبليمون دوبجي دائما يكونوا قبل لو فيرب. دونك باش ما نعاودوش نكتبوها زوج خطرات رامبلاسيناها بواش بلا. دونك لهنايا لا répond à la question qui que quoi باش نلقاو سي او دي ou la renvoie à l'indépendance. Là, on a féminin singulier. Donc, on rôle une indépendance, donc c'est OK. Est-ce que c'est une chose, un nom, un métier, une plante, etc. C'est OK. Est-ce que كي طرحنا السؤال كي que quoi لقينا الجواب c'est OK. Donc, ما راناش غلطين كي نجي نفيريفي ما رانيش غلط. دوكا نروحو لي تمبلاسي كلمة في البلوريال تخلص بالاس ولا بالاكس هكذا. نقراو لا فراز هذه لو كولونيزاتور ماساكري لي زوبوزون. لو كولونيزاتور المستعمر كان يقتل لي زوبوزون لي جيو ضدو. il les torturait et égorgeait un à un sans état d'âme. كان يطورتوريهم كان يعذبهم وكان يذبحهم واحد بواحد بدون رحمه sans état d'âme. alors لي قلنا تاع البلوريال هكذا. دونك انا لازم نكون حيلي نعرف بلي لي غومبلاس ان مو او بلوريال نروح نحوس على الكلمه اللي راهي في البلوريال. هايا لو كولونيزاتور ماساكري دي هاوليك تاع البلوريال دي وكاين اس في الاخر لهنا. دونك تما راهي 100% دي زوبوزون. هذا هو لو مو اللي حطينا في بلاصتو لي هكذا. ومن بعد دوك نطرح السؤال باش نلقى سي او دي. لو كولونيزاتور massacrait qui des opposants. Il torturait qui des opposants. هناك شغل رانا نكتبوا لهنايا شغل علاش حطينا لهنايا باش نيفيتيو لا ريبيتيسيون تاع اوبوزون. شغل رانا نكتبوا لهنايا il torturait des opposants باش ما نعاودوش هذه اوبوزون شخطرات حطينا في بلاصتها لي هكذا ليكيب صح. دونك لي رونفوا اوز اوبوزون. اسكو هذا اوبوزون راهو في البلوريال راهو في البلوريال قبل واش كاين دي وفي الاخر كاين اس لا مارك دو بلوريال. دونك هاي ليك لا مارك دو بلوريال اس. دونك اوكي اذا كان قبلو لي ودي ما راهو في البلوريال. اسكو سي une chose un métier une plante un animal une personne oui les opposants c'est des personnes. OK. اسكو كي طرحنا سؤال كي كو كوا باش نلقاو سي او دي لقينا لا ريبونس ديالنا لقينا لا ريبونس ديالنا. دونك سي بون خلاص لا ريبونس تاعي راهي جوست راهي صحيحه وزدت كونفيرميت بليك راهي صحيحه كي طرحت هاد الاسئله هاد الثلاثه هادو. داكور نروحو دوكا الابوستروف هذا نديروه قدام ان فيرب نديروه نكتبوه قدام ان فيرب يبدا بون فويال ولا بالاش. هاد الال هذا سواء يكون دائما ديجا يكون دائما سينغولي يكون في المفرد سواء يكون فيمينا
ولا ماسكولين مؤنث ولا ماسكولين يرومبلاسي كيف يرومبلاسي سي او دي معناتها حاجه ما تبدل حاجه ما تغير nous allions شوفوا المثال nous allions voir une amie ولا un ami كيما تحبوا تخيروا واحد فيهم درت لكم ماسكولين فيمينين اون امي ودرت لكم ان امي ماسكولين nous allions voir une amie ولا un ami qui ne donnait plus signe de vie اللي ما كانش يبان رحنا نشوفوا واحد صاحبنا اللي ما كانش يبان soudain فجأة je l'aperçois devant la porte du cinéma soudain فجأة تلاقيت به ولا شفتو قدام لا بورت تاع السينما قدام الباب تاع السينما صح هاوليك لو فيرب لهنا واش قلت لكم من قبل قلت لكم لو لا ال ابوستروف لي دائما يجي موراهم ان فيرب ابيرسوا لو فيرب ابيرسيفوار ال ابوستروف جا علاش لخاطر لو فيرب هذا يبدا بون فويل يبدا بالا دونك حنا ما يهمناش هذا الشيء يهمنا ال ابوستروف يغومبلاس كوا الو نطرحوا السؤال nous allions voir qui une amie ou là un ami donc نقدر نقول بليك une amie ولا un ami راهو سي او دي ولا هي الكلمه اللي رايحين اللي رومبلاسينا بها ولا الكلمه اللي رومبلاسينا بها اللي حطيناها في بلاصه وبيان ال ابوستروف هي الكلمه اللي حطيناها في بلاصه une amie ولا un ami هكذا ليكيد ال ابوستروف هذا الكلمه اللي ترومبلاسات بها معناتها اون امي ولا ان امي اون امي ولا ان امي اسكو راهو ماسكولين ولا فيمينين سينغولير نشوفوا هذه اون امي راهي فيمينين سينغولير ان امي راهو ماسكولين سينغولير دونك سي اوكي دونك راني بديت نكونفيرمي بليك ما رانيش غلط اسكو سي اون شوز ان ميتي اون بلانت ان انيمال ou bien une personne oui un ami une amie c'est des personnes ok c'est bon اسكو كي طرحت سؤال كي كو كوا لقيت سي او دي واسكو الكلمه اللي كتبتها ولا لو رونفوا تاع ال ابوستروف سي ان سي او دي ها كي قلت nous allions voir qui واش لقيت سي او دي une amie la réponse تاعي صحيحه كي قلت j'aperçois qui une amie un ami donc la réponse تاعي راهي صحيحه دونك سي بون راني كونفيرميت سور سارتا مانيش راح نغلط لهنايا باسكو كونفيرميت بليك بثلاث اسئله هادو كونفيرميت بليك ال ابوستروف رونفوا يعود على اون امي و ان امي دونك فوالا دونك هذا هو الدرس تاع اليوم لو برونون لو رونفوا دي برونون سي او دي دوك نشوفوا امثله تاع باك نديروا لا براتيك نخدموا دي سوجي تاع باك باش نبروفي لكم بليك تقدروا تلقاو فاسيلمون لو برونون بيرسونيل سي او دي هذا في السوجي تاع الباك نروحوا باك 2012 lettres et philo bac 2012 lettres et philo sujet numéro 1 l'association des ulama a des années 30 a dans les années dans les années 30 encouragé l'émergence du scoutisme dans scoutisme dans toutes les régions du pays. Ils l'ont voulu musulmans et algériens. نعاود نقرا la phrase بالعقل. L'association des ulama a dans les années 30 سنوات 30 encouragé هاوليك le verbe a encourager شجعوا l'émergence du scoutisme معناتها تطور تاع السكوتيزم développement تاع scoutisme du scoutisme dans toutes les régions du pays. Ils l'ont voulu musulmans et algériens حبوه يكون السكوتيزم هذا الكشافة ils l'ont voulu musulmans et algériens صح ils ont باش نلقى le renvoi تاع ال apostrophe ils ont
voulu qui ou la quoi واش كانوا حابين يكون musulman et algérien. La réponse est du scoutisme. Le scoutisme, ils ont voulu que le scoutisme هذا يكون musulman et algérien. L'association l'association des oulémas a dans les années 30 encouragé quoi l'émergence du scoutisme. Donc هذا هو COD. Donc هنايا du ou bien le scoutisme. Le scoutisme هذا راهو masculin, féminin, singulier. كي نجي نشوف scoutisme نقولوا le scoutisme donc راهو masculin. Est-ce que راهو singulier? راهو singulier, donc c'est ok. Est-ce que c'est une chose, un métier, un groupe nominal, une plante? Oui. Ok. Est-ce que كيطرح لنا السؤال كي que quoi لقينا un COD ولقينا la réponse ديالنا؟ Oui. نروحو toujours bac 2012 lettres et philo sujet numéro 1. Alors كتبت هنا paragraphe. L'éveil des consciences puis l'apprentissage de la discipline, de la maîtrise de soi, de la connaissance du terrain et de la vie dans la nature, parfois hostile, faisait de ce mouvement une organisation paramilitaire. On la retrouvera bientôt prête pour le combat libérateur. À quoi renvoie l'Allah? هذا sujet تاع باكا. نطرحوا السؤال on retrouvera quoi؟ لازم نلقاو un COD يكون هنا واش قلنا لا لازم يكون féminin singulier. alors نركز شويه. On retrouvera quoi؟ نعاود نقرا. L'éveil des consciences puis l'apprentissage de la discipline, de la maîtrise de soi, de la connaissance du terrain et de la vie dans la nature parfois hostile faisait de ce mouvement une organisation paramilitaire. On a féminin نحوس على كلمه féminin في الفيمينا. l'éveil des consciences puis parce que هنا راهو صعيب على بال حتكون صعيب على التلميذ باش يلقى لو سي او دي في هاد لا فراز. alors نعطيك استوس باش تلقى السي او دي لهنا راح حوس على الفيمين حوس على كلمه فيمينا ومن بعد نكملوا. دونك هنايا عندنا لا كونيسونس اسكو كاين قبلها ان فيرب ميتريز de la maîtrise. هنا تاني عندنا la maîtrise. est-ce que كاين قبلها verbe؟ هنا عندنا ثلاث كلمات هاي لك la discipline, la maîtrise, la connaissance. كاين ان verbe قبلهم؟ ما كاينش ان verbe قبلهم. تما هادو نيليمينيهم. علاش قلنا حنا نلقاو سي او دي؟ كيفاش نلقاوه؟ يكون قبلو ان verbe. دونك هنا راهي تسهلت عليا الخدمه. du terrain et de la vie dans la nature. La nature كيف راهو في féminin parfois hostile faisait هاوليك هنايا un verbe صح. faisait de ce mouvement quoi une organisation paramilitaire. نكتبوها une organisation paramilitaire. On vérifie est-ce que صحيحة ولا لا. une organisation paramilitaire صح. نطرحوا السؤال تانيت. on retrouvera quoi une organisation paramilitaire. est-ce que ça répond à ma question? oui. كي سقسيت كي طرحت السؤال كي que quoi ولا كي طرحت السؤال quoi on retrouvera quoi لقيت لا ريبونس تاعي صحيحه. شغل هنا رانا كاتبين on retrouvera une organisation paramilitaire bientôt prête pour le combat libérateur. donc راني زدت هنايا بديت نكونفيرمي بلي سي ان سي او دي. ومن بعد نشوف اسكو هاد الكلمه راهي فيمينان سانغولير. وي راهي فيمينان سانغولير. خلاص علاش؟ خاطر كاين قبلها une. donc سي بون راني لقيت لا ريبونس ديالي.
une organisation paramilitaire راني confirmé نزيد نكونفيرمي اسكو هاد لا شوز راهي اسكو هاد لو سي او دي راهو اون شوز ان جروب نومينال ان ميتير اون بلانت etc وي سي بون جروب نومينال سي بون راني لقيت لا ريبونس ديالي نروحو دوكا bac 2015 lettres et philo نقراو la réponse نقراو plutôt la question ou là le paragraphe اللي جات فيه le renvoi. L'objectif prioritaire pour le téléspectateur, sa satisfaction n'est plus de comprendre un événement mais tout simplement de le regarder se produire sous ses yeux. L'objectif prioritaire pour le téléspectateur, sa satisfaction n'est plus de comprendre un événement mais tout simplement de le regarder se produire sous ses yeux. Ah. Alors, donc à quoi renvoie le renvoie à un COD, aussi on a la réponse. Mais tout simplement de regarder quoi? Regarder quoi? Regarder quoi? Regarder l'objectif, là. Regarder le téléspectateur, là. Regarder sa satisfaction, là. Regarder de comprendre, là. Regarder un événement. ممكن هذه ان ايفينمون نكتبوها نفيريفيو دونك حنا درنا هذه شكينا في هذه ان ايفينمون alors mais tout simplement de le regarder se produire sous ses yeux. Regarder se produire sous ses yeux quoi? Un événement حدث d'accord نشوفوا اسكو هذا الحدث هذا ان ايفينمون راهو ماسكولين سينغولير كاين قبلو ان راهو في الماسكولين alors ok peut-être. Est-ce que c'est une chose, un métier, une plante, une personne? Oui, c'est une chose, un événement. Ok. Est-ce que كتحت سؤال qui, que, quoi, لقيت la réponse? Regarder quoi? Se produire, un événement, لقيت la réponse. Alors, comprendre quoi? هاوليك le verbe موراه واش كاين؟ طرحنا سؤال كوا لقيت لا ريبونس ان ايفينمون دونك سي بون خلاص لا ريبونس تاعي راهي صحيحه ما رانيش غلط دونك فو فوايي كيفاش نقدر نفيريفي فاسيلمون اسكو راني صحيح ولا غلط نروح اخر مثال باك سيونس 2014 راني شفتكم كلكو زيكزامبل كاين بزاف يطيح بالبزاف هذا السؤال Alors, sujet numéro 2, نقرا المثال sachant que ceux qui tentent de le faire sont soit des dictateurs totalitaires qui décident de ce qui les arrange. Alors, نطرحوا السؤال نعاودوا نقراو plutôt sachant que ceux qui tentent de le faire sont soit des dictateurs totalitaires qui décident ce qui les arrange ou quand à la suite à la phrase soit d'autres personnes. Alors, dictateurs معناتها ديكتاتوريين les dictateurs صح les renvoie à quoi? Ce qui arrange quoi ou la qui? Ce qui arrange نطرح السؤال ce qui arrange totalitaire ما تجيش dictateur ممكن sachant que ceux qui tentent verbe de le faire non donc هنا رانا شاكين في les dictateurs des dictateurs renvoie aux dictateurs. Alors sachant que ceux qui tentent de le faire sont هاوليك نطرحوا السؤال sont هاوليك le verbe sont quoi? soit إما des dictateurs totalitaires qui décident de ce qui les arrange. Alors allez زد دخل تشيك بليك سي دي ديكتاتور سي او دي خاطر لقيت لا ريبونس مول لو فيرب لقيت ان سي او دي ديكتاتور صح اوكي qui décide de ce qui les arrange ils arrangent quoi qui رانا لقينا لا ريبونس ديالنا les dictateurs هما اشخاص دونك نطرح السؤال qui arrange qui les dictateurs la réponse تاعي راهي صحيحه sont qui les dictateurs la réponse تاعي راهي صحيحه هنا بدا يدخلني شكل هنا دونك لهنا دي ديكتاتور نزيد نفيريفي اسكو هاد الكلمه هذا السي او دي هذا اسكو راه في البلوريال كاين قبلو لي دي اسكو يخلص بالاس اسكو يخلص بالاكس يخلص بالاس يخلص بالاس قبلو دي بديت نكونفيرمي لهنايا سي بون خلاص
Est-ce que c'est une chose, un métier, une plante, un animal, une personne? C'est des personnes. Ok, c'est bon. Est-ce qu'il répond euh, à la question qui, que, quoi? Oui, répondez na qui طرحنا السؤال بكي لقينا la réponse. Alors, c'est bon, j'ai confirmé Blick les renvoie au dictateur. Donc c'est bon, la réponse est صحيحة 100%. Donc vous voyez كيفاش نقدروا نلقاو facilement لي برونون سي او دي. رانا كملنا مع لا لوسون هذه. جيسبر عجبتكم، طرحوا لنا اسئله في لي كومونتير. ما تنساوش تابونيو على لاباج باش يطلع لكم جديد، وبارطاجيو باش تفيد باش الكل يستفاد. وانتظروني على القريب ان شاء الله ندير لكم لا سويت تاع لي سوبستيتوي غراماتيكو. مازالوا بالك دو فيديو ونكملوا لا لوسون هذه. وهاد لا لوسون راهي حاطيه في الباك 100%، دونك ما تخليش يروح لك 1 بوين 1 بوين دمي 2 بوين باتمون، راه حاطيه في الباك باذن الله، حاطيه في الباك كاع الشعب كاع لي فيليير وكاع لي بروجي 1 بروجي 2 بروجي 3 العلميين وبروجي 4 لي لونغ. دونك راه حاطيه لكم، ما تكسروش راسكم، تبعوني وراح نزيد لكم دي فيديو كل يوم ولا كل يومين، كل 3 ايام ماكسيموم. نتبعوا رانا نمشيو في البروغرام تاع الفرونسي تاع البروجي 1، وراح نعطي لكم واش لازم. معناتها مانيش راح نحط لكم حاجات ما يطيحوش في الباك. لي فيديو هادو اللي نحط فيهم سي سيبلي، معناتها راني خيرت لي سوجي ولا خيرت لي كيسيون اللي يطيحوا في الباك. دونك نقول لكم الى اللقاء، وان شاء الله نتلاقاو تري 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 بيانتو. ما تنساوش تابونيو باش يلحقكم جديد. نقول لكم السلام عليكم والى اللقاء.